السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو وچ سعودی عرب دیاں کجھ خبراں تہاݙے نال شیئر کریندا واں۔ خبراں شیئر کرݨ کولوں پہلے جیڑھے بھرا پردیس وچ راہندن یا ملک وچ راہندن، انہیں کوں عید مبارک۔ اڄ سعودی عرب وچ عید ہے تے پاکستان وچ عید ہے، ݙونہائیں ملکیں دے وچ کٹھے عید ہے۔ اللہ تعالیٰ تہاݙے روزے، تہاݙی نماز قبول فرماوے، آمین۔ پہلی خبر پاکستان دے وزیر اعظم دے حوالے نال ہے۔ پاکستان دے وزیر اعظم عمران خان خادم حرمین شریفین شاہ سلمان بن عبدالعزیز آل سعود کوں ٹیلی فون کیتے سی۔ ٹیلی فون دے اتے عید الفطر دی مبارکباد ݙتی سی۔ مبارکباد دے بعد ݙو طرفہ تعلقات دے علاوہ خطے دی صورتحال، خاص کر اسرائیل جیڑھا قابض تھیا کھڑے مسجد اقصیٰ دے اتے تے نہتے فلسطینیاں کوں مریندا کھڑے، اوندے اتے ڳالھ کیتی نے۔ تے خادم حرمین شریفین شاہ سلمان بن عبدالعزیز اسرائیلی جارحیت دی شدید الفاظ وچ مذمت کیتی ہے۔ تے پاکستان دے وزیر اعظم سعودی عرب دے مہمان نوازی دا شکریہ ادا کیتے تے نال تعریف وی کیتی ہے۔ تے نال آکھیس ݙونہائیں برادر ملکیں دے تعلقات مثالی ہن تے ہر گزردے ݙینہہ دے نال انہیں دے وچ اضافہ تھیندا پئے۔ ٻی خبر سعودی کسٹم دے حوالے نال ہے۔ محکمہ زکوٰۃ، ٹیکس، کسٹم اتھارٹی مملکت آوݨ والے مسافریں کوں ݙسائے، خلیجی ممالک دے مشترکہ قوانین دے مطابق قیمتی اشیاء دے بارے محکمہ کسٹم کوں ݙسیا کرو۔ خلیجی قوانین دے مطابق جیڑھے مسافر انہیں ملکیں آندے وین، انہیں کیتے لازم ہے جیڑھی شے انہیں کولوں 3000 مالیت دی قیمت کولوں زیادی ہووے یا 3000 تک ہووے، تاں ایندا کسٹم حکام کوں ݙسیا کرو۔ 3000 کولوں جیڑھی شے زیادی ہوسی، قانون دے مطابق تہاݙے کولوں کسٹم گھنسن۔ نال تہاکوں ایں ݙسا ݙیواں، سعودی عرب توں جیڑھے بندے آندن یا سعودی عرب ویندے وین، اے 60,000 ریال نقد یا ایں قیمت تک سونا یا قیمتی دھاتیں یا کوئی پتھر وغیرہ سعودی عرب نی ونڄ سڳدن، اتھوں آن نی سڳدن، جیندی قیمت 60,000 ریال ہووے۔ تے ایندے بارے ای کسٹم حکام کوں ݙساوݨا پوندا ہے تاکہ قانون دے مطابق تہاݙے کولوں کسٹم گھدا ونڄے۔ جیڑھے بندے کولوں 60,000 ریال نقد ہوسی یا سونا وغیرہ ہوسی، او کسٹم حکام کوں نہ ݙسیسی۔ اگر کسٹم حکام او خود تلاش کر گھدا تاں اوندا 25% جرمانہ کریسن، 25% دی رقم یا سونا جیڑھی شے ہوسی او چا گھنسن۔ ہکو بندہ ݙوجھی دفعہ اے غلطی کریسی تاں ولا اے جرمانہ اوندے تے 50% تھی ویسی۔ سعودی محکمہ کسٹم دی ویب سائٹ ہی ہے، اتھیں تساں چیک کر سڳدے ہو ایندے جرمانے وغیرہ کیا ہن تے کسٹم کتنا کیڑھی شے دے اتے وے۔ جیندے کولوں 3000 مالیت دا سامان ہووے یا ایندے کولوں زیادہ ہووے، او سعودی کسٹم حکام کوں لازم ݙسیا کرو۔ تے سعودی عرب توں 60,000 ریال نقد آن نی سڳدے ہو، ایں مالیت دا سونا یا کوئی پتھر قیمتی وغیرہ ہی۔ اے سعودی محکمہ کسٹم ݙسائے۔ ٻی خبر سعودی ایئرلائن دے حوالے نال ہے۔ سعودی ایئرلائن ݙسائے، اندرون ملک سفر کرݨ والے مسافریں کیتے ویکسین لازم کائنی۔ انہیں مسافریں کیتے لازم ہے توکلنا ایپ دے اتے محفوظ انہیں دا سٹیٹس ظاہر ہووے کرونا دا۔ ویکسین لازمی کائنی سعودی عرب دا اندرونی سفر کرݨ کیتے۔ ٻی خبر سعودی عرب تے انڈیا دے حوالے نال ہے۔ سعودی عرب انڈیا کوں کرونا متاثرین کیتے 160 ٹن آکسیجن بھیڄݨ دی تیاری مکمل کر گھدی ہے۔ ایندے کولوں پہلے 80 میٹرک ٹن اپریل اچ انڈیا کوں بھیڄی ہاسی۔ ہݨ 160 ٹن آکسیجن کرونا متاثرین کیتے بھیڄیندا پئے سعودی عرب انسانی ہمدردی دے تحت۔ ایں کھیپ دے وچ آکسیجن سلنڈر ہن، جیندے وچ آکسیجن 160 ٹن ہے۔ ٻی خبر وادی الدویسر کولوں ہے۔ اتھوں دی پولیس ہک واٹر ٹینکر دی مدد نال دکان دا شٹر تروڑݨ والے چور کوں پکڑیے۔ ایں چور دی شناخت سی سی کیمریں دے ذریعے تھئی ہے۔ ایں اوں ٹائم اپݨا ٹینکر دکان دے شٹر کوں مارے، جیڑھے ٹائم سڑک دے اتے کوئی کائنا۔ ایندے نال شٹر تروڑ تے دکان دے اندروں موبائل لاتھے ہن، او چاتن سی تے ٻیا قیمتی سامان ہی چا ڳیا۔ کئی ݙینہہ پہلے سی سی کیمریں دی ویڈیو ایندی سوشل میڈیا دے اتے وائرل تھئی ہے۔ اوندی وجہ نے ایندی شناخت تھئی ڳئی ہے تے اے ہݨ پکڑیا پئے۔ اے سعودی شہری ہے۔ ایں سعودی شہری دا پہلے the criminal record ہی ہے۔ ایں ریاض اچ ہک گاݙی دی چوری دی واردات اچ ملوث ہا۔ اے ریاض پولیس دے ترجمان ݙسائے تے اے واقعہ وادی الدویسر دا ہے۔ ٻی خبر مشرقی ریجن نے وے۔ مشرقی ریجن دی پولیس اجتماعی لڑائی کرݨ اچ ملوث غیر ملکیاں کوں گرفتار کیتا ہے۔ انہیں دی وی سوشل میڈیا دے اتے لڑائی دی ویڈیو وائرل تھی ڳئی ہئی۔ ایں ویڈیو دے ذریعے انہیں کوں شناخت کیتے نے تے پکڑیے پئے ون۔ انہیں دی تعداد اٹھ ہے تے انہیں دا تعلق بنگلہ دیش نال ہے۔ انہیں دی عمر 30 سال کولوں گھن تے 50 سال دے درمیان ہے۔ ٻی خبر کرونا دے حوالے نال ہے۔ کل 12 مئی کوں سعودی عرب وچ 1020 نویں کیس کرونا دے ریکارڈ تھئن۔ 908 بندے 24 گھنٹے دے دوران ایں بیماری کولوں ٹھیک تھئن۔ 13 بندے اللہ کوں پیارے تھئے وین 24 گھنٹے دے دوران ایں بیماری دی وجہ نے۔ تے جݙݨ دا کرونا وائرس ہے، مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے سعودی عرب ایں بیماری دی وجہ نے 7111 ہے۔ ایں ٹائم سعودی عرب وچ جیڑھے ایکٹیویٹ کیس ہن، انہیں دی تعداد 9268 ہے۔ تے انہیں دے وچ 1352 بندے دی حالت خراب ہے۔ تے کل ہی سب کولوں زیادہ کیس ریاض اچ ہن، 342، مکہ مکرمہ اچ 276، الشرقیہ اچ 133۔ ٻنہیں شہریں the list ہی ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ اے کل 12 مئی دی کرونا دی رپورٹ ہے۔ ٹھیک ہے بھراؤ، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک وی کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔